بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگیں مئے حدیث ءِ موضوع ہمیش انت کہ حکم چی انت کہ یک انسانی ماہ شعبان ءِ آخری روچا روچگ بداری، بمعنی کہ ماہ شعبان ءِ آخری روچا 30 تاریخا آیا جائز انت کہ یک انسانی اے روچا روچگ بداری؟ شی عربی تہا گوشنت یوم الشک، شک ءِ روچ۔ و دومی مسئلہ ہمیش انت کہ آیا جائز انت کہ یک انسانی ماہ رمضان ءَ چی یک دو روچ پیسرتر روچگ بداری، انچو کہ مئے بلوچی ءَ گوشاں، ما رویں ماہ رمضان ءِ دیما، ما رویں ماہ رمضان ءِ استقبال ءَ، لہتے دو روچ روچگ داری، لہتے سے، چار، پنچ، شش روچ روچگ دارنت، آ گوشاں ما روگائیں ماہ رمضان ءِ استقبال ءَ۔ تو بہرحال انچو کہ سنن ابی داؤد، سنن ترمذی شریف ءِ حدیث انت، حضرت عمار بن یاسر رضی اللہ عنہ ارشاد فرمائنی، من صام يوم الذي يشك فيه فقد عصى ابا القاسم صلی اللہ علیہ وسلم۔ حضرت عمار بن یاسر رضی اللہ عنہ ارشاد فرمائنی کہ ہر یک شخصیا ماہ شعبان ءِ آخری روچ روچگ داشت، شعبان ءِ 30 تاریخ، اشیا گوشنت یوم الشک، پرچا کہ مردم نہ زاننت آیا اے ماہ شعبان ءِ آخری روچ انت، 30 تاریخ، یا کہ اناں ماہ رمضان ءِ اولی روچ انت، تو مردم شک ءِ تہا انت۔ حضرت عمار بن یاسر رضی اللہ عنہ ارشاد فرمائنی کہ ہر یک انسانیا اے روچا روچگ داشت کہ گوشنت یوم الشک، بزاں کہ آئی ءَ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ نافرمانی کو۔ اشی معنی ہمیش انت کہ حرام انت یک انسانے ماہ شعبان ءِ آخری روچا گوشی من روچگ داراں، جو شک ءِ روچ انت، گوشی من نزاناں مرچی آیا ماہ شعبان ءِ 30 تاریخ انت یا کہ اناں ماہ رمضان ءِ اولی روچ انت۔ تو اے روچا روچگ دارگ حرام انت، جائز نہ انت۔ ہر یکیا انگا روچگ داشت، بزاں کہ آئی ءَ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ نافرمانی کو، انچو کہ حضرت عمار بن یاسر رضی اللہ عنہ ارشاد فرمائیں۔ و دومی مسئلہ ہمیشہ کہ آیا جائز انت کہ یک انسانے ماہ رمضان ءَ چی یک دو روچ پیسرتر روچگ بداری؟ تو انچو کہ صحیح بخاری، صحیح مسلم ءِ حدیث انت، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں، صلی اللہ علیہ وسلم، لا تقدموا رمضان بصوم يوم ولا يومين إلا رجل كان يصوم صوما فليصمه۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنگا انت، علیہ الصلوۃ والسلام، رمضان ءَ چی یک روچ دو روچ پیسرتر روچگ مدارے۔ انچو کہ مئے بلوچی ءَ گوشاں کہ ما روگائیں ماہ رمضان ءِ دیما، استقبال ءَ روگائیں ماہ رمضان ءِ گا، ما یک دو روچ پیسرتر روچگ دارنت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ منع کت، علیہ الصلوۃ والسلام۔ پدند اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ یک حالت مستثنا کو، گوشتی ہما مردم کہ آئی کرا یک عادتے ہا، مثال کے طور پر آ انسان ہمک دوشنبے پشنبے روچگ داری، یا انا آ انسان روچی روچگ داری تو روچی شم کاں، صیام داؤد علیہ السلام، یا کہ انا یک انسانے وتی قضائے روچگاں دارگا انت، وتی بدلاں دارگا انت، اے مردم نی مستثنا انت، اشانی واسطہ جائز انت کہ اے ماہ رمضان ءَ چی یک دو روچ پیسرتر انگا روچگ دارنت، پرچا کہ اشانی عادت انت۔ بیت کن کہ ماہ شعبان ءِ آخری روچ دوشنبے روچ انت، نی اے انسان ءِ عادت انت کہ اے ہمک دوشنبے روچگ بی، اشی ءَ نی دوشنبے روچگ داشت، اشی ءَ گناہ پانیگ نہ بی، پرچا کہ اشی ءَ پیسرا چہ عادت کتا روچگ دارگ ہمک دوشنبے ءَ۔ و ہمے وڑا کہ انسانے وتی بدلاں دارگا انت، تو اے انسان کہ وتی بدلاں دارگا انت، رمضان ءَ چہ یک دو روچ پیسرتر انگا روچگ داری، وتی بدلاں لوٹی پورا کنت، اش واسطہ ہم جائز انت۔ تو اے کئی حق ءَ حرام انت؟ اے ہما انسان ءِ حق ءَ حرام انت کہ آئی ءَ عادت نے روچگ دارگ ءِ۔ آ گوشی، من رمضان ءِ استقبال ءَ رواں، یا کہ اناں من اے روچ ءَ روچگ داراں، من نزاناں کہ اے آیا ماہ شعبان ءِ 30 تاریخ انت ولا اناں ماہ رمضان ءِ اولی روچ انت، جو یوم شک انت، شک ءِ روچ ءَ گوشی من روچگ داراں۔ اشانی حق ءَ روچگ دارگ حرام انت، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ منع کتا، علیہ الصلوۃ والسلام۔ تو ہر یک انسانے کہ آئی ءِ عادت نہ انت اور آ گوشی ما اے روچاں روچگ داراں، بزاں کہ آئی ءَ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ نافرمانی کو، علیہ الصلوۃ والسلام۔ تو اے چنانچہ مئے مرچیگیں حدیث ءِ موضوع ءَ، دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں سنتاں سرا عمل کنگ ءِ توفیق بدات۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔